کوکی کیویں پکیندے وے؟ کوکی سݨیا وے کہ نہیں؟ کائے نہ یار، کوکی دا سݨوا، کیویں پکدی؟ کوکی، کوکی تو باقی کیا نہیں سݨی کوکی؟ کائے نہ یار، ہے کیا کوکی؟ بیٹا خیریت ہے؟ ٹھیک ہے وے سئیں۔ کیا ناں ہے سئیں تہاݙا؟ اچھا، شاہ نواز۔ اچھا، اے ڳواں تہاݙیاں ہن؟ ہاں۔ چوکھیاں ڳواں؟ ڳواں لے ڳئے، 100، 150 کا ہے۔ 100، 150؟ ٻیاں کیا نہیں بھائی، یہاں کجھ ہے۔ اچھا۔ 100، 150 ڈھیر ہے۔ چوکھے دی ہوسی۔ ہاں۔ ہک ڳاں چوکھے دی ہوسی۔ اچھا، یعنی ایندا مطلب کہ 3 کروڑ دا مال ہے۔ وݙی مزے دی ڳالھ ہے وے ڈاکٹر صاحب، اے ڳئیں کوں اپݨے پیرے دی سنڄاݨ ہے، انہاں دی جوٹے ہن ودے نا، ہاں۔ کٹھیاں ودے۔ جی، جی، جی۔ ہک نکھڑ ڳئی ہے۔ جی، جی۔ ٻیا کوئی بھی سسٹم اتھوں جانور لنگھ ویسی، چھانگ بھاویں لنگھ ویسی۔ جی، جی۔ لیکن اوکوں پتہ لڳ ویسی، اے ساݙے گروپ دا پیرا کائنی، او اوں تے۔ صحیح۔ اے ٹل ہے۔ ٹل ہے۔ اے ٹل ہے، اے ہݨ اے وڄدا ویندے۔ ہاں۔ اے مالک کوں پتہ ہے، فلاݨے، اے روہی والے کہیں کنے پچھسن کہ فلاݨے مال دا اے ٹل۔ اے تے کہنا ویسی۔ اچھا۔ جی ہاں، اے اپݨے گروپ دا پیرا جیتھی کوں لبھدا پئے، او پیرا چیسی۔ صحیح، ایکوں، انہیں ڳئیں کوں اپݨے پیرے دی سنڄاݨ ہے۔ پیرے دی سنڄاݨ وے سئیں۔ اچھا، اے جیویں کہ انسان اپݨے، ہݨ تاں انسان ہی آپدا پیر نہیں پہچان کر سڳدے، تے جانوریں کوں پتہ ہے۔ جانوریں کوں پتہ ہے۔ جانوریں کوں پتہ ہے۔ اے ݙٹھے وے لائناں ہݨ لڳ ڳئے، سدھیاں لمبی لائن میں گھن تے ویندیاں پئن، تے لائن ہی گھن تے آندیاں پئن۔ انہاں کوں بڑی سنڄاݨ وے، مالکاں دی سنڄاݨ وے۔ صحیح۔ تے ہر شے ݙٹھے وے کہ ویہݨ کن کیتے کرن۔ جی، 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 اے انہیں دے نشان لڳے ہوئے ہیں، یعنی کہ نشان لڳے ہوئے ہیں۔ ٹھپا جیڑھا ہے، ٹھپا لڳے ہوئے ہیں۔ لڳے ہوئے ہیں۔ بالکل، کہیں دی لت تے ہوسی، کہیں دے کن تے ہوسی، کہیں دے، اے اپݨا اپݨا ناویں دا ہک نشان ہے۔ ناویں نشان۔ مقصد کہیں دا کوئی نشان ہے، کہیں دا کوئی نشان ہے، اے مقصد ہے انشاءاللہ۔ چلدے رہے۔ زبردست سئیں، کیا بات ہے۔ اے کیا ٻدھا ودے سئیں؟ ایندے وچ ہک، او وݙا ہک ݙیکھو، اے او ڳاں دے اتے ݙیکھو نا کہ ٹل ہے سئیں، اے ٹل ہے۔ جی ہاں۔ اے ٹل پاتی ویندے۔ جی ہاں۔ اچھا، اے ٹل دی تعریف کیا ہے سئیں؟ اے ٹل دی سنڄاݨ ہے ویسے۔ اچھا، اچھا۔ اے سنڄاݨ ہے، اے مالک کوں پتہ لڳ ویندے کہ اے میرے مال دے ٹل ہے۔ اے ٹل ہے سئیں۔ اور نہیں پتہ ہے بھئی اے سارے گروپ دے ٹل دی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ جانوراں کوں پتہ ہے ٹل دی آواز ہے۔ اچھا۔ مالکاں کوں وی پتہ ہے بھئی اے ٹل جیڑھا نا، اے ٹلاں دی سنڄاݨ زیادہ ہے۔ کہیں کوں چھوٹے، کہیں کوں کہیں کوں چھوٹے، کہیں کوں وݙے، یعنی اے ٹل ہن۔ ہاں، اے انہیں کوں اے ساز ہن، انہیں کوں پتہ ہے۔ ساز انہیں کوں پتہ ہے۔ اچھا۔ کیا بات ہے۔ ہے نا، ٹھیک۔ السلام علیکم، کیا حال ہے؟ اے 3 کروڑ دا ہی ٹائم مالک کھڑے ہوئے ڈاکٹر۔ ہاں جی، اے ہک دا ناں کائنی نا۔ اچھا۔ مقصد میں کوئی بھرا، کوئی چاچا۔ نہ، ایویں توں رل ڳیو، میں رل ڳیو، ڈھیر سارے۔ اچھا۔ ہاں، پنچھی نہ میں۔ پاݨی کتھاں ہے تیݙا؟ پاݨی او کسائی رٹو پے دے۔ اچھا، تے ہݨ تیکوں پیاس لڳ ویندا توں کیویں کریسیں؟ نہ، لڄا ویندے، اوڑے کھیت لڄا ویندے۔ اچھا، او کھوہ تے دے۔ اچھا، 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 یار، ایہا سوال تاں ہائی کہ میں کہ پاݨی کتھاں ہے؟ تے بھئی، اے بندے دا پاݨی توں بغیر ودن، تاں تساں ہک کھوتا ہے جیڑھا رکھیا ہویا ہے پاݨی دا، او نال ہے۔ اے پاݨی تساں پیسو یا جانور کوں پلیسو؟ اساں پیسوں۔ اے صرف تہاݙے واسطے اتنا پاݨی؟ ہاں۔ اچھا۔ تاں اتھاں چولستان دی وݙی جائیداد یعنی کہ پاݨی ہے، یعنی کہ تہاݙا پاݨی ہے تاں سب کجھ ہے۔ نہ تاں نہ، کجھ ہی نہیں۔ تے روٹی؟ روٹی اونے دیرا پہ چا پچھلے۔ اچھا۔ نہیں، تساں سویرے جیڑھے نکلدے وے، تاں اوں ویلے تساں روٹی اپݨی چا کے نکلدے وے یا کیا طریقہ کار؟ چا کے نکلدے وے، جیڑھے پاݨی دا آئے، مال پلا دے بعد روٹی کھاندے۔ روٹی کھاندے وے۔ اچھا، ایندے کنے اے پچھو سئیں بھئی جے پنج چھ بندے روٹی پکینے آپاں ہک ہک کر دے۔ ہاں۔ اوں اساں ہکا کٹھی چا سٹینے، اے جیڑھی روٹی ہوندی ہے۔ اچھا، او وݙی روٹی ہوندی، اوکوں تساں آہدے وے کوکی۔ سݨو نا، ول پکیندے کیویں ہن؟ اڳلی ڳالھ سݨو۔ بھا ٻال دے نا۔ ہاں۔ انگارے کھنڈا دے وچ رکھ دے۔ ریت دے اتے۔ اتوں انگارے چا ݙینے ہیں۔ تلے رکھیندے وچ زمین تے؟ تلے زمین تے کوئی توا کائنی، کجھ کائنی۔ اوکوں کیا آکھیا ویندے؟ کوکی۔ کوکی، جیلے پک ویندی ہے نا، اوکوں ول کھیر نال کھاوݨا پوندے۔ اچھا، اوکوں کھاوݨا وی کھیر نال پوندے؟ کھیر نال۔ جی ہاں۔ سالن نال کائنی کھاوݨا پوندا؟ او کیوں سالن نال کائنی کھاوݨا؟ سوک تھی ہوندی ہے نا، سوک ہوندی، موٹی روٹی ہوندی۔ موٹی روٹی ہوندی ہے۔ اچھا، یار، کوکی تاں ویسے ایویں ترے چار، مقصد اے پنج روٹیاں دی کٹھا ہکو پیڑا بݨا تے نا۔ ہاں۔ او موٹی تلے بھا پہلے ٻالی چا، ہاں۔ انگارے بڑھ ڳئے۔ ٹھیک ہے۔ روٹی پکا تے ہوں انگاریاں دے اتے۔ اتوں ول ٻئے انگارے اتے۔ ہوندے اتے ول کوئی مٹی ݙے ݙیندن، کجھ ایویں کر ݙیندن، مقصد اے۔ تے او جیڑھا نا، او نا ول جیڑھے پک ڳئی، او ول انگارے ایݙے اوݙے ہٹا ݙتو نے، او ول وچوں ہوندے انگاریاں دے وچوں کڈھ تے ول او اے کھادے۔ اچھا۔ جی ہاں، کوئی نہ توے دی ضرورت ہے، تے نہ کجھ بھا دی، نہ چولھیاں دی۔ اڄ رات تساں کیا پکائے؟ رات؟ ہاں۔ آلو۔ آلو۔ ہاں۔ اچھا، آلو مٹر وی سٹے یا آلو میں ول؟ نہ، چھڑے آلو دی کھیر۔ یار، کھیر، سالن اچ کھیر؟ سالن اچ کھیر۔ کمال دی ڳالھ ہے۔ کھاویں ہا تاں ول پتہ لڳے۔ اچھا، آلو دے وچ سالن اچ تساں کھیر سٹے نے؟ کھیر سٹے۔ جی۔ جیویں اتھاں بھاڄی گریوی بݨے نہیں، جیویں گریوی بݨ ویندی۔ اچھا، تساں ہر سالن اچ کھیر سٹے نے؟ ہر سالن اچ کھیر سٹے۔ اچھا۔ جی ہاں۔ توں کھیر چوکھا پینیں؟ میں کھیر نہیں کائنی پیندے ہیں۔ ہیں؟ بس اے دل رج بڑا سے بھاڄی ہے۔ ہاں۔ یا چاہ پیندے سے بس۔ اچھا، اچھا، کھیر کائنی پیندے؟ کھیر کائنی۔ بوتل؟ بوتل کی؟ اے جیڑھی اساں بوتل پیندے سے ٻاہروں دکانیں توں ملدی ہے۔ او لݙی ودی ہے، او سردار دے۔ اچھا، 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 او کھوتے دے اتے لݙی ہوئی ہے۔ لݙی ودی ہے۔ لݙی ہوئی ہے۔ جیڑھے تریہہ لڳی ونڄے پی کے۔ لیکن او بوتل اچ پاݨی ہے۔ ہاں۔ ہاں۔ او تساں جیڑھی او بوتل، او بھی آہدے ودے وے پیپسی، او اتھوں روہی چوں کتھوں آئی سئیں؟ اچھا۔ پاݨی ہے بوتل ہے۔ اے تاں آبادی ڳئے تاں ول بوتل ونڄ اے بوتل جیڑھی ہے، اے پاݨی والی بوتل کوں بوتل آہدے۔ تے میں آکھے او بس کولڈ ڈرنک جیڑھی آپاں پیندے سے۔ نہ، نہ۔ اچھا، او کیویں پیندے؟ او اتھوں کتھوں؟ پیتی ہے کدے کولڈ ڈرنک؟ پیتی ہے، کیا کائنی پیتی ہے، کرا دے نال کھڑے۔ اچھا، تے شہر جݙݨ ڳیو ہے تے ول اوں چیز دا پینا۔ ہاں۔ یا کہیں کنے منگوا چھوڑی۔ ہاڑ دی پینے نا، گرمی والی موسم۔ اچھا، گرمی دی موسم کوں پیندے وے۔ اے ہی ٹائم سئیں جانور ہی اتھاؤں پیندے کھڑے ہن، ہکی ٹوبھی چوں۔ ہکی ٹوبھی چوں۔ کھوتا اتھاؤں، ڳاں اتھاؤں، ݙاچی اتھاؤں، کتا اتھائیں، گدڑ اتھائیں، سیہڑ اتھائیں، تتر، بٹیرا، چیڑی، پرندہ، اے بھائی ہونی وی۔ اچھا، ٹوٹل جانور اتھاؤں، ہر شے، ہر شے۔ تساں ہکے پاسوں پاݨی پیندے وے؟ کیا کرن سئیں، اے تاں ٻئی ہے کہ نہ تلے تے پاݨی کوڑے۔ اچھا۔ جی ہاں۔ ٹوبھے توں پاݨی پیندے؟ او ٹوبھا بھریا کھڑے تاں کسی والا ڈیم ہے۔ ہاں۔ وݙا ڈیم ہے، فل چا۔ اچھا، تاں اتھوں پاݨی پیندے وے؟ اتھوں پاݨی پیندے۔ اے ہݨ پاݨی تساں بھری وی ویندے وے؟ او پاݨی اتھ بھریسوں، اڳوں ٹانکا لڳا ہویا ہے پکا۔ اچھا۔ ہاں، ہوندے پاݨی۔ ہوندے وچ اٹا ہی ملیندے ہن۔ اے کجھ غریب سہولتاں ہن، کتھائیں سہولتاں کائنی، کتھوں مجبوری ہے ول۔ تے ویسے تہاکوں شوق کت دا، گانے شانے دا یا کوئی؟ کوئی شے دا شوق کائنی، صرف بس۔ ہک ڳالھ سݨا۔ چولستان دی۔ چولستان۔ سڄݨ ہون تاں گدھی ڄل روہی پھراواں۔ ٹوبھیاں تے تاݙے سارے یار اے نے۔ توں روہی دا بندہ، توں روہی دا بندہ ہے۔ اچھا، اے کھانے دے وچ کیا تساں پکیندے وے؟ یعنی کہ ہک تاں تساں میرے کو عجیب شے آئی ہے میرے کو، جو تساں سالن اچ دودھ ہمیشہ سٹیندے۔ بس صرف آلو بھنے نے چا بعد وچ۔ اچھا۔ بھن تے بس انہاں کپیو سے چا کپ تے ول کھیر لا تے ملا تے ول بݨائے سے۔ اچھا۔ تے لسی وی بݨیندے وے تساں؟ او لسی کائنی، لسی دے گھر بݨدی ہے، باقی دی۔ اچھا، اتھاں کائنی بݨدی۔ اتھاں اڳے بݨیندے ہن، ہݨ سئیں جیڑھا ہے مینہ وسدے نا ساوݨ دے ول۔ کھیر عام ہوئے، ول ݙوجھا والے نال نال ہونے جیڑھے ݙودھی ہن۔ اے میں ݙٹھے کہ تہاݙا کوئی اتھاں کے اے دیکھ ٹوبھے ہن، اتھاں کوئی مکان تاں کائنی؟ مکان کیا کیتے بݨاوݨے؟ اچھا۔ ہاں، جتھاں ڳیا جھڳی بݨا کھڑا ہے۔ جھڳی بݨا ڳئے؟ ہاں، اے ݙیکھ ہݨ جھڳیاں نے بݨا کھڑے، ݙیکھ۔ اچھا، اچھا۔ اچھا، اے جھڳیاں نے بݨا۔ بارش وغیرہ یا کوئی؟ بارش وغیرہ ہے، بارش ذرا۔ اچھا، اے میکوں ݙسو کہ تہاݙی سب توں عید وݙی کیڑھی ہوندی ہے اور چولستان دی خوشی کیا ہے؟ قربانی والی عید۔ نہ، نہ، خوشی دا ماحول تہاݙا کیڑھا ہوندے؟ کیڑھی شے کیڑھے دور اچ تساں خوش ہوندے وے اتھاں چولستان؟ ساوݨ ہے۔ ساوݨ ہے۔ ساوݨ والا مہینے جیڑھا بارشاں وسدے۔ اچھا۔ اچھا، ہوں ݙیہاڑے تساں خوش ہوندے وے۔ شہر والے تاں پریشان ہوندے۔ شہر والے پریشان ہوندے، پاݨی کنے اکٹھے تھی نکلے۔ ہاں۔ ہاں۔ ساݙا اتھاں مال رلا چریا، اساں نکمے پھریو سی وی۔ تساں خوش تھیندے وے۔ خوش تھیندے۔ اچھا، واہ، واہ۔ چولستان دی وݙی خوشی پاݨی ہے۔ پاݨی ہے۔ اور ساوݨ دا مہینہ ہے۔ ساوݨ دا مہینہ۔ اچھا۔ ہاں، اتھاں گھاہ ایویں ہوندے جیویں آبادی دے ہوندے ساوا۔ ول تساں ایزی ہوندے وے، تہاݙے جانور چردے نے۔ جانور جشن ہوندے نے۔ آپے آوے۔ ہاں۔ بھینسیاں وڄے نے۔ اچھا، جیں ویلے پاݨی دی کمی ہوندی ہے تاں تساں ول کیویں کریندے وے جانور؟ تہاݙے کیتے بڑا کوئی ٹینکیاں کھڑے ہن تاں ٹینکے نہ ملا ول او ٹوبا بھریا کھڑے۔ اچھا، کمی تھی ویندی ہے بعض۔ ہاں۔ اچھا۔ سوکا جیلے پے ویندے تاں ول جیڑھا نا اے آبادی والے پاسے۔ میرا مال ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ دی مہربانی۔ مہربانی۔ جی، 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 جی۔ نیلیاں، پیلیاں، کٻریاں۔ ہاں، اے بڑے ناں ہن انہاں دے۔ ہاں، سبحان اللہ سئیں۔ کیا بغیر ناں دے سئیں کوئی شے کائنی، ناں تے رکھݨا پوندے۔ اچھا، ول۔